ازي اريتريان ميديا نتورك يوم زي سمري تثبيت صحفي عبد القادر احمد اتمرير زانتا عنا مستلعله اتو محمد نور سعيد علي بزنتا توحطه نتغواهي زورسو غصو اعتبابيلو اعميقو استنفسمو بحساب ناب موداتا ورحي نايشحنچ اتميتن سب انت عزري نسو نتا صلام علت كذكران كلو انا خا ندرف دمصويت بخيت علي بحساب استمقركوا عوني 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 اتترسع من لبنه عوني عوني سربيب حدك كديبنه شعو تمهارو خلعي درجة إناز نبرنا اتلقيت مسقات أمين صبحيتو كل تمهاراي ودون قالون نتي أم مخزن بيت تمرتنا زنبري باديلان أفرازان حيزو تدالوي أفرازان باديلان جن نحرشا زي كوني نقبريو زنبري قث محمد نور بليسو عتبي عينتون نقالك بتقنمي 46 عمتات استفصمي تراجيدي ريئن أب حنقلوز قرص أو مسلتات أقربالو سميلو قحبلمو نتشعوز رأيو تريئت نمقلاز بناي قواهي دمسي اتريساتات ككمت وديقو زحاد رئيس انحنا قالي بقوصو تدفئو قالون تعصفئو أمريت تزحزحو اتاوترو كاب عيني ذي تخولن ذي ترسعنن كذكرا خلقو تنبعنن قن كونتاتا ماوتاني حنت مرعاتيو كام عنت أن تحتي تقاصيلو أعداوا خا تزراقحو محمد نور قصلاي كالن أعينتو عميتو أسقطي أعداو جن ناي بلاستيك سماويت فايل إن كاب تسحبي تربيزا مزيزن كابتا بتنقاق زحزا فايل كأحنت ورقة مزيزو أقبلني أتا ورقة ببيت فردي نايز أدقي مسرح سلطان وكلنا تحبر كوينا وكالي آتو محمد نور إيشاق حمد أدراشا كرن توكالي آتو محمد نور سعيد علي أدراشا TBR أسمرا بزبل هرستيات جمر عند تحستو آخا كم زبل نبري أنا وكالي تباهيلي سمين أدراشاين أبلعلي تتقيس زلو صلاعي أبكرن عناب استبهال عدي أبلعلينا بزوردون هيوتن سبن نبرتن طفقات قال سلستور حزن نبرت هزان قالي بسعادو وسعتنياتات توسيدا تينا لينن جرماين زبل سم تطميقا جوزيف ويليام جرماينن بعلتي بيتو بيكي غيردين بشعنچ عتميتن 71 ابيت فردي اوراجا حماسين نبر بمقراب نتا هصان مسኦም كعبيوا تركيبوم سلازوسدوا بزعبا اب كنداي كوينو حبريتا كركبن انقا باكل قريبه كفصمو زغباني كل كفصمن ملؤ كلنا سلطان كم زهبكو بختامي الرغاغص وكالي محمد نور إيشاق أحمد بتحستوتا ورقات أمانات تنكفكو بركت زبالو حتوتات دما كقلاقلوني جمرو حتو زحزلي أمامتاي قد تردئو وخينو محمد نور زربا قصلي بزعباتا كساب حج زي قبصا قال حبريتان ترخبي ليو اب كندو خيني خط ايقلو وكيلوني بعقمي دما غنا مفتاني زلخو مسبلي بوغني نتا بزي حدا قبن أبلعله زبان نبرتان زسكعك عنوات كتري استفردت عنا بأكال كبصحن مس أبوتا زاقيت دهايا زي ترخبي نايشعو هسان تراخيبه خعللن تدرخكو أدراشا أتو محمد نوري شاق حيزقا نابكرن تبقسكو أبتزعرفنا اللو بوتا قينا دما بتاز توابت النقطر تلفون دويلة ناتو محمد نوري شاق أنا دقوم أبلعلت صعدا جلبيا سمياوي سدريا زوديو كبابي 7 عامت سعدي ميوم مابو مسكال ايوم نابتيز تقاصرنا اللوبوتا خمصو غزي ايوسدون اتحيزوم زمصي زمدوم عبد الرحمن ابراهيم بوتا قل عزيوم يوم محمد نور يشاق بحالو كبل علالينا لكان الصوم نتا فرق عدميوم ملو كناري واصنحو قالوم حزنالوم زمصانا مسيلوم سلام كبلنا خلو اتن تصفا سنقا دققت عينتم برهن نبرع عبد الرحمن بزعباتي زمصانا قداي مسردوم جن سقط بلمو معلش تراي نزاو صاع معات قالي المركب زحجز يخدم برص اقم يلن حتوتني كل تزان تخعللكمي كبلو بخفت لبي تقبلونا اتعلال هيوت كهلو انتدعو خينو جن
كم مأكل كرن أستاذ 3 كيلومتر رحيقنا بتركب عنا خنقعاس نيرنا أيدون قنا نعللنا رباد عريس سجيرنا نيماننا جردين دعرتلا نسقامنا خا عداقة خبت حديقنا مستقل كلنا اتا تاريخاوي تعدي عنا أبرخ زبل بوتا رأنا يا عنا توم قدم زفلطوا عد مشلان بلتغن عد شيشاين راهوان من باراي زنتو اب زمننا گن بسنكت زينا حسي مغزاتي سمان كل علزق جلنا اتزسكح زانتا زانتا قفعيو ابوي محمد نور يسا قدم زانتا قالوم زانتا عدوم من غاريو سعيرهم مخنياتو اتقن عللو خفيلنا لو زنبرنا دكان داتو محمد يعقوب كابتي امايت نصحات دك عدس تدبيلو غازي بزح رحق سلا زي نبره اوشت تا دكان بزعبات قمنوي عمتا استفصمه القيت بلسانتوم ابتا صلام علت زوعلو ابي محمد نورن ابتوانتي ود 11 عمت زنبره اتو احمد يعقوبن كزنتو جمره ابي محمد نوريشا درو تعلت ساعات 5 دحر قطري وتهدرات صعنا مكاين بشنخ مريم دعريت حلفا دحر حيدت ساعاتات كانتهم وتهدرات الراغيفن طرحن تملسا شعوع صحي برهانا صنققا درو ام خولي اساتي خانه برد ليت مسكونه بشنخ سمين عنا تخصص مع جمري لاتنا تقمط عنا بتبرتع تخسير عيدنا بخفنا حضرنا مريتنا راساي لا وقحت اني انجيتسي كماي دقاسي انهم زحضروا كالوتون ككاب غزኦም وصمم ناب كبابينا غلص ملص እናበልና هو ታይ ነገርዩ አበይ ዝخሉ ተخሲ እናበልና ተሓታተትና ዘዝ መስለና ኸ ተዛረምና አነ ሽዑን ኣብ ከረንተ በገስኩ ናብ ሹቅ ሳልሳይ መዓልቲ ናይድ አላርሓይ ነይሩ እቲ ህልቂት ከባቢ ሰዓት 8 ናይ ንግሆ ክጅምርን ከሎ ኣነ ኣብ ዕዳጋ ኸረን ነበርኩ ነቲ ተኽስን ዕግርግርን ኣብ ከረን ኮይነ ክሰምዖ ጀመርኩ ልበይና ተወተፍኩ ናብ ስድራይን ደቀይን ክምለስ ተበጊሰ ሰባት ግን ካብ መንገዲ መለሱኒ እቲ ተኽሲ ክሳብ ዝግ ዝብል ከብደይ ሓቂፈ ኣይወዓል ወዓል ናብ ተዓዲ ዝኣቱ ይኹን ዝወፅእ ወላ ሓደ ይነበረን ንኹሉ ዝንቀሳቐስ ፍጡር እዮም ዝትኩስሉ ዝነበሩ ዝኾነ ምስኮኖም እንታይ ዋጋ ኣለዎ بزيردان النهرنا ويخون عنا قلقل مسولكوا تغداديمي نابتاوترو بمعدو ذرياز نبركو بيتي تأمتكو نعينتي مئمان سأنكون شغل قلنا بالكو نام ما أكل تعدأتخو تمامق غزاي ناو حامغشتي تغييرها سنحاتني شعول البيت في إني زبلون زقبرون أي فلتكو ولا النار أخايو نغط أمنو زسق ماسكح كحيل كيتي زوردي اتن قدم قال معالتات بمغنيات عيد حنا انت حنينان اوارقن تسليمن اغايشن زقبلا زنبرا اديتاتن مرعوتن اتوم ناصلا حصاونتي توم زليلوم مريت عدبوم زي صغوبو قلعو اتوم نا مسجدنا تملالسو صلوتهم زبصحو عبيت عدي توم مريت دحانا لويلوم ككاب غزوم وصيوم ننبوانينوم زقساسو زنبرو مساكين حرستوتن غاسوتن غليوم اباف دغوم وديقوم غليوم كا اوشت غزوم بحوي نددو بقى مريتنا عونها بريساتات دقا تغوبي اصنحتني حلمي خون اللي نوح صلخو جن ابيمو نبعلت بيتي مدينه تخليس نولاديتي جمع مندر ندقي كاب حد ريسانا وكال ريسانا تناطركو دلخو ايرخبكو من كابت معات هديم وصيم كونو بلب يتمنخو قلبي طفي اني لعلن تحتن نبلكو خلخو كابتم مرير اوياتا سنيوم أمت سوم زقبروز نبرو حنت سبيتي نباي قص أمرحتمو مسنقع نبعتها تأمتتني سبيتين ودين عراخن كبل قديم حتتكوا اتبر عدي زفتت عينتا قنا نبعت جرب رب مبال لا يقارصن بإيدا غيرا نب حد شنخنا ملكتت عدي خان سبيت خان أبتقول الله إلى حبريت أخي ودت أقاري انتزاز أمري قديمن نابت بعيني كم عدوص أنا حكو قول بتقيلن كويا مجمرتا ندي على الأخوة أتا دريباتا تدقس نبرت وجه دما أب حدا شنخنا يقودنا تتقليلا ياي نتخوح تجمر الدم كتعقد بيمانا إيدا نتوجه حزا بقنبارات دفي أسنحاتني زقبروت في إننا نبعكو ندحريت أمتكو أتا خاب تحرس قنا 4 معلت زي ملقت سبيتيون أبتبايتا تنقلعت وديقا معدكوا إتا كاب تحرس قنا 4 معلت زي ملقت سبيتيون أبايتا تنقلعت وديقا معدكوا
قريبا ترى أخوان أبايتا بزفسس دما تخبيبا عينتا خيت خدنين السماء ناتمتت نقيت أتعذبوا فاطمة تناصلا قالي جن مساي نبرتن لعل أويات نبعات لبيع ولول مسبلني أبرا خير درد بلا بونبو دما نباي تارع الهدقو بقى كم أن ريساك خون استرفني نبرن مجلس إبلو سبيتي اتي أبك نعيد اتسلم وركي أبك ساداي هنا أزاناي نبرن نايبوم الأنا ديتات مرعتن كموي حوين ود حبتين عرات حزوم ريساتات كابنا بنكمل على السوب مع دور أخوم كعجزوني سوي عدما نريساتات عدين سبيتين العلكو إدريس محمد سعيدن أمنان كابتل كيت هاديموم كم زملت مسفرتكو حلوات فاطمة قالي أتحساسبنن أشغلنن معالو بوي كيف لتكو كحدر حلنا يمقبار مسابين نقاء قالي يا رأخم قالي النوالكو أبتعدي كخل لامسخو بقاقا ملس زهبن نكنا يرخبكن نصبحيتو نقو أصلا شكر جميل استبهل السبيتي إذا هتسأن قال محمد نوريا إله كعب حقفتا مويتات أن حتى بعلتي بيتي على إله نابن داد ديئة جزاء خمز وسدت تسمعكو ناقو يخونا بتجزان تقدكو الديئة أنا أصلا حقيفا شكر ناس تياخ بدأ أصنحني أبوي محمد نور كنيوتي زنبرنا له أفافيت دكان بمعدو نبز الرئز نبر جزاو تتأميتهم بحسب أسقلو شعو أبتخفلي نخاليتات زأكل رزين سقطا سفنه وحزيت مرير زان تاقي عقت عينتي نبقص أتو أحمدي أقب أقنعكون نسون نتقنا ود 11 عمت قول عن كله عبد سعد أمر أوز قرصو زي حكخ تريئت نمزنتاو عينتو نامنا حسينا يتدكوان ليهو نقال خاليتات زن دحر مبال تذكراتاتو خكاف اللي جمري نقوه ينيرو اندبت تخصي مستسمعي أنا نمساي زنبر عركين هديمنا ناب حدا جزاءتنا اتقوينا زاءتنا يا جزان دعركيو أبو حميمو مع بعرات دك إسوم تصنحنا اتتخصن أوياتن نابتا زنبرنا يا جزان نقرب مسعي اتا جزا أوسن يا زنبرت اتتخصي بشنق عداقا إذ جمري ناي نقر قلعو بفرهين نام فتفتنا اتتخصي نابت زنبرنا يا جزا خصاب زقرب أيتنكس أصنان اتسراويت نتجزاوتي بحوخ ندو خلو دما أبجزا خوينا نريو نبرنا أمود دأتات متادرات نبتاز نبرنا جزا مسيوم نتحنت أقدو حورك علا عينتنا برعد زأكل كوان تفتت ايه دمسنا قيسم معجن ميوق أيبلان تحنت أقدو نديدا نتاتقنا زنبرت كالا أقدو لكمتا نبلبال نيتحوي بدحرينا مسمس ايه ببت ناتسحبنان شلب قلب نابلنان نبحد سنجرو أنكرارنا اتتخصي جناي قصل نبري اتأوياتن من داد أقوادنون كمو أبتاس تحبانا الله سنجرو خلنا اتتخصي دوبلي نويحس أنحنا خاب أوسانا نابشانخ شقاتكو عاسنا أمن قدي دومم تقعيو ردونا النابلو سحقو بزحتا قوانا كنا نحنا قلنا نبعنا ررئينا يوم من قدنا نقصل نبرنا زنكس أصفطور كير أنا دبما بلوكو كرن بس احنا كمانا اللخاز بلو حدا ود عدي أبو سنحنا نصب حيتو زبخرن سبعين سبيتون أوالدونا وداتون تمهرون ممهرانون قلبت إلو نبعونا قسقسي أنا ونمسؤم نبعونا تملسكو اتشعو زرعخو ناس كحكحنن نبهررنن كساب ليت لومي مساي نبرالو كابتستهم مخ أقوادو زحررنا يسبع تمتن سجان قريتنا شتى تقكب تقراريسو زحزح زبلا أكل السب بتنقبتن قراء زنقون كرّي بتناي كل عنت البيت عزيبه بتن دم سريبا برعد فتيت أنزنب عزنب رعين تيون نقول له سألكو
ካብ ነፍሲ ወከፍ ዝተቃጸለት ኣጉዶ ዝወጽእ ዝነበረ ሬሳታት መብዛሕቱ ዝነደደ እዩ። እቲ ጥዑይ ዝበሃል ሬሳ እቲ ካብ ኣፍ ደገን ጽርግያን ዝለዓል ዝነበረ እዩ። ኣብ ኣጋዱ ግን ዓጽምን ስጋን ጥራይ ተዓርዩ። እቲ ዝነደደ ሬሳታት ናይ መን ምዃኑ በቲ ዝጸንሖ ገዛ ጥራይ ዝፍለጥ ዝነበረ። እዚ ግን ግምት እዩ ደኣ እምበር ከምቲ ኣነ ገዛይ ገዲፌ ናብ እንዳዓርኬ ሃንደበት ተዓቆብኩ ካብ ገዛኡ ሃዲሙ ናብ ካልእ ቤት ኣትዩ ዝነደደ እውን ብዙሕ እዩ ነይሩ። ክሳብ ሕጂ ካብ ዓይነይ ምኽዋል ኣብኒ ካብ ዘሎ ግናይ ትርኢት ናይ ሓንቲ ኣደን ቆልዓኒ ታደ ቆልዓ ሓዚላ ናብ ሓብታ ገጻ እናጎየትን ከላ እዮም ተኲሶምላ። ታጢት ግን ነታ ኣደ ጎስያ ነታ ተሓዚላ ዝነበረት ህፃን መንጢላ ኣሰናቢታታ። ኣደ ካብ ጥይት ኣምሊጠን ተበለት። እታ ብማዕዶት ሪኣ ዝነበረት ሓብታ ታሃሪማ ክትወድቕ ተመልከተት። ሓብታ እውን ከምኣ ኣደ ቆልዓ ገጻ ንድሕሪት ጠውያን ተራእየት። ሕዛል ጓላ ብጥይት ተቆሊባ መሪር ኣውያታ ኣወየት ዋላ ሓንቲ ክትገብር ግን ኣይከኣለትን። ነቲ ሬሳ ጓላ ምስ ሬሳ ሓብታ ኣቕሚጣ ድማ ነታ ውፃእ መዓት ጓል ሓብታ ካብ ሕቑፍ ሬሳ ወላዲታ ኣልዒላ ናእወየት ሃደመት። ነቦይ መሓመድ ኑር ሓብቱ ንባዕላ ምስ 3 ደቃ ኣብ ገዝኣ ተቓጺላ እያ። በቃ 4 ብሓዊ ነዲደን ሞይተን። ኣብ ማውታ ናይተን 3 ደቂ ሓብቱን ካብቲ ዘይርስዑ እዩ። እቲ ዓባይ ነተን 2 ምንኣሳ ኣሕዋት ብየማንን ጸጋምን ሓቂፋተን እንከላ ኣብ ሓደ ጸግዒ ናይቲ ኣጉዶ ሓሪረን ተረኺበን። በጀኻ ይተዘክረን። እዛ ጠፊኣ ዳሃይ ዘይብላ ጓል መሐመድ ኑር ሻቅውን በትሽዑ ሰማዕናዮ ንሬሳ ደኣ እናጠበወትን ከለያ ኣስላ ሸከር ዝተባህለት ሰበይቲ ኣልዒላ ካብቲ መዓት ኣድሒናታ። ናይ ዖና ግፍዕስ ግደፎ ዳ ኣይትዘክሩ ከቢድ እዩ ከቢድ። ኣቶ ኣሕመድ እውን ብግዲኡ ዝም በለ ዝብሎ ጠፊእዎ ነተን ንብዓት ቁፅርፅር ክብላ ጀመራ። ዓይንቱ እንደገና ናብ ናሕሲ ናብቲ ድኳን ልኢኹ ኣስቀጠ። ሕጂ እውን ኣብታ ድኳን ረዚን ስቕታ ሰፈነ። ዓብዱራሕማን ነቲ ኣብታ ክፍሊ ሰፈነ ስቕታ ብሕታ እንተዘይሰብሮ እቲ ዝወሓጠና ጽምዋ መዕገቲ ኣይምነበሮን። ገለ እንተበለ ብምባል ከዓ ናብኡ ቀረብኩ። ዓብዱራሕማን ዓሚቑ ድሕሪ ምስትንፋስ ዕላል ዝኽርታቱ ጀመረ። ቅድሚ እቲ ናይ ዑና ፍጻሜ ኣብ ዓብዪ መስጊድ ከረን ሓድሽ ነገር ተዓዚብና ነበርና። ህዝቢ ንሰላት ዒድ ተኣኪቡን ከሎ ትኽሰግድ ዝተኣከበ ሰብ ኣኽበብዎ። ሽዑ ኩሉ ትኽሰግድ ዝተኣከበ ህዝቢ ሰግደሉ ሰዓት ኣኺሉ ነበረ። ብፍርሂ 2 ረኽዓ ምስ ሰገደ እቲ ዘስግደና ኢማም ንስብከት ቁጥባ ተስዐ። ነቲ ሓድሽ ኩነታት ግን ኣስተውዒሉሉ ነበረ። ኣብ ፊቱ ሆጪሉ ዝነበረ ኣማኒ ደው ኢሉ እንከሎ ድማ ካብቲ ኣብ ፊቱ ዝነበረ ጎቦ ይትዓብር ሓንቲ ኣጉዶ ክትተክኽ ብማዕዶ ተዓዘበ። ነዚ ከም ምኽንያት ተጠቒሙ ኣብ ክንዲ ስብከት ዝጅምር ንዑ ጎሲዩ ናብታ ኣጉዶ እናመልከተ እታ ኣጉዶ ትነድድ ኣላ ሃየጥፍዋ ብምባል ነቲ ከብዱ ሓቒፉ ዓይኒ እቲ ጦር ሰራዊት ክርኢ ዝጸንሐ ኣማኒ ካብ ራዕዲ ኣናገፎ። ኩሉ ሰብ ከዓ ደቂቕ ኣብ ዘይትመልእ ግዜ ፋሕፋሕ ኢሉ ነናብ ገዝኡ ተበተነ። ኣሕመድ ያዕቆብን ሓደ ኣጋጣሚ ዘከረ። ቅድሚ ሳልስቲ ናይ ዖና ፍጻሜ ሓምድ ሕሜዳን ዑመር ኩስራይን ዝበሃሉ ደቂ ተዓዲ ብጦር ሰራዊት ተቐቲሎም ነበሩ። ኣብታ መዓልቲ ህልቂት ከዓ ተስካር ዕለት ሰደቓ ናይቶም ዝሞቱ ስለ ዝነበረ ካብ ከረንን ኣብቲ ከባቢ ዝርከባ ዓድታትን ናብ ዖና ገይሹ ዝወዓለ ህዝቢ ብዙሕ እዩ ዝነበረ። ብምኽንያት ዒድ ካብ ርሑቕን ቀረባን ተጓዒዞም ናብቲ ዓዲ ዝኣትዉ ደቂ ተዓዲ እውን ከምኡ ብዙሓት ነበሩ። ብፍላይ ካብ ሓልሓል ዝመፁ ክንደይ ዓበይቲ ዓድን መሻይኽን ኣብኡ ብላሽ ጠፊኦም ወሰኸ። ኣቦይ ሓመድ ኑር ነቲ መርመም ዛንታ ክፀውዩ ድሕሪ ምጽናሕ ረቢ ኣለኻ እንተኢሉካ ብዙሕ ትርኢ ብዙሕ ከዓ ትሰምዕ ሱብሓነላህ ኢሎም ነታ ወረቓቕቲ ዝሓቆፈት ብጫ ዝሕብራ ፌስታል ኣወዛወዝዋ። ንኣቓልቦና ክስሕብ ስለ ዘስተባሃሉ ከዓ ነቲ ቁፃራ ፈቲሖም ሓንቲ ብፊደላት እንግሊዝ ስም ጓሎምን ኣስማት ናይቶም ክዕቢዋ ዝወሰድዋ ጸዓዱን
ሰብኣይን ሰበይትን ዝተጻሕፋ ወረቐት መዚዞም ኣቐበሉና። ኣብታ ፌስታል ስእሊ ነይራ። ንዓ ኣውፂኦምን ብዓይንና ፍቖት ሓንሳብ ጠመትዋ እሞ ስእሊ እዚኣ ናይ ፋጥማ ጓል እያ። ድሕሪ 1 ዓመት እቶም ክዕብይዋ ዝወሰድዋ ካብ ኣልማንያ ጀርመን ሰዲዶምለይ እናበሉ ኣቐበሉና። ነታ ፋጥማ ኣብ ኮፖርቲኖ ኮፍ ኢላ ከላ ብ1971 ዝተሳእለታ ሕብራዊ ስእሊ ድሕሪ ምርኣይ ንገጽታ ስእሊ ገልበጥናያ። ምናልባሽ ኣድራሻ ተጻሒፍዋ ከይህሉ ብዝብል ተስፋ ግን ኣይጸንሐናን። ኣድራሻኦም ኣይጸሓፍልኩምን ተወከስናዮም። ኣድራሻ ተዝህልወኒ ደኣ ኢሎም ፍሽኽ ክብሉ ፈተኑ። ኣብ ውሽጢ ተነዊሕ ዕላል ገለ ኣንፈት ዝህብ ነገር እንተተረኽበ ንድሕሪት ናብቲ ንፋጥማ ጓሎም ኣብ እንዳዓሎ በዓ ዝረኽቡላ ዕለት መለስናዮም። ነቦይ መሐመድ ኑር መለስናዮም። ኣቦይ መሐመድ ኑር እስካዕልሉና ንፋጥማ ጓለይ ምስ ኣዳ ኣስላ ምስ ረኸብክዋ ኣዝየ ተሓጒሰ እፎይ ኢለ ድማ ቀሲነ ነይረ። ከይጸናሕኩ ግን ውሽጠይ ዝተፈራረቐ ስምዒታት ክወረኒ ተፈለጠኒ። ጡባ ኣዲኣ ዘይገደፈት ናጽላ ብምንባራ ሓቒፈያ ብርኪ ዓጺፈ ከለኹ ብዛዕባ መጻእ ዕድላ ብዙሕ ክሓስብን ከስተንትን ጀመርኩ። ንኣስላን ኣዲኣን ስለቲ ህይወት ጓለይ ንክቕጽል ዝገበርኦ ቅዱስ ተግባር ኣመስጊነ ከዓ ሒዘያ ናብታ ኣብ ከረን ትቕመጥ ሓብተይ ከድኩ። ኣብኡ እቶም ካብ መዓት ዖና ዘምለጡ ደቀይ ብኹትር ሓዘን ተኸርምዮም ቀነዩ። ገዛይ ነዲዱ፣ ንብረተይ ጠፊኡ፣ ዝብላዕ እውን ኣይነበረን። ናተይ ይኹን ናይቶም ዓበይቲ ደቀይ ደለም ኾነ። ናይታ ህፃን ጓለይ ፋጥማ ግን ነቶም ካብ ሞት ዝተረፈና ስድራ ቤት ኣዝዩ ተሓሳሰበና። ሓብተይ እውን ዓቕላ ምስ ፀበባ ነታ ብጥሜት ክትሳቐል ዝጀመረት ናጽላ ሽኮር በፅቢፃ ክትዕግሳ ፈተነት። ሕማም ፋጥማ ጓለይ ሃንደበት ኣይነበረን። እቲ ውፃእ ኣምሲሉ ዝጀመረ ሕማም ነቲ ክዓኩ ክጀሚሩ ዝነበረ ነብሳ ኸማስኖ ተረኣየ። ነራእናያ ኣብ ኢድና ህይወታ ከይተሓልፍ ክንጓየ ነበረና። መጀመርታ ናብ ከረን ቀፂልና ከዓ ናብ ኣስመራ ክነሕክማ ላዕልን ታሕትን በልና። ኣብ ኣስመራ ናብ ደናግል ካምቦኒ ኣብ ዝኸድኩሉ እዋን እቲ ውፃኣት ገና ኣይተዓገሰን፣ ሕማማ እውን ኣይተመሓየሸን ነበረ። ታብኡ ጸንሓትና ሓኪም እዛ ቆልዓ ደቂሳ ክትሕከም ስለ ዘለዋ ንኽልተ መዓልቲ ዝምሳና ግደፍዋ፣ ተኣምኑን እንተደኣ ኾንኩም ምሳይ ግደፍዋ ምስ በለትና ዋ ጥራይ ተሕወየለይ እምበር ገድፋ በስ ኣሚነክ ኣለኹ በልክዋ። በሉ ኣሚንኩም ካብ ሃብኩምኒ ንዝግሄር ኣይኸልኣ ንሰብ ሂባ ኢላ ተረከበትኒ። ረበይ ኣሚነ ኣብ መቶም ዝተረፉ ደቀይ ንምግባር ናብ ከረን ተመለስኩ። ኣብ ከረን ከዓ ካልእ ዘይሓሰብኩ ኩነታት ገጠመኒ። ኣነ ነታ ናብ ጓለይ ዝምለሰላ ካልአይቲ መዓልቲ እናተጸበኹ ምጀብሃ ኢዳ ኣለካ ወንበዴ ኢኻ ተባሂለ ሃንደበት ተቐፈትኩ። ጓሂ ኣብ ርእሲ ጓሂ ተደራረበኒ። ስድራይ ሎሚ ጽባሕ ቀቲሎም ሬስኡ ክሰዱልና እዮም እናበሉ ድሃዬ ከጣይቑ ፍቐዶ ኣብያተ ማእሰርቲ ላዕልን ታሕትን ኢሎም ተሓለሉ። ረቢ ኣለኻ ኢሉኒ ግን ድሕሪ ሓደ ወርሒ ምርመራን መግረፍትን ወፂኤ ናብ እንዳ ሓብተይ ተመለስኩ። እታ በስመራ ንፋጥማ ዝተረከበትን ሓኪም ኣነ ኣብ ቤት ማእሰርቲ ከለኹ ብቴሌፎንን ብሰብን ጌራ ድሃዬ ገበረት። ውፅእ ምስ በልኩ ኣብ ገዛ መልእኽቲ ጸንሐኒ። ንጽባሒቱ ከዓ በታ ናይ ወጋሕታ ኣውቶቡስ ጌሬ ናብ ኣስመራ ደየብኩ። ነዛ ገና ኸይዓኸኾት ገልታዕታዕ ዝበዝሓ ጓለይ ዓይና ንምርኣይ እናተሃንጠኹ ናብቲ ተዓቂባትሉ ዝነበረት ካምቦኒ ተሃንፈፍኩ። ፋጥማ ጓለይ ኩነታት ጥዕና ተመሓይሹ ነብሲ እውን ደሪባ ጸንሓትኒ። አልሐምዱሊላህ ድማ በልኩ። ኣብ ውሽጢ እቲ ወርሒ ንፋጥማ ጓለይ ክዕብይዋ ዝደልዩ ሰባት ጸዓዱ ከም ዝረኣይዋ ተነግረኒ። እቶም ኩነታተይ ዝፈልጡ ሰባት እውን መሐመድ ኑር ምስ ዘለኻዮ ኩነታት ነዛ ቆልዓ ክትኣልያ ክጸግመካ እዩ፣ ነዞም ቆልዑ ከም ውላዶም ገይሮም ዝዕብዩ ወጻእተኛታት ዘይትባ ክብሉ ተወከሱኒ። ካብኣ ምፍላይ ኣዝዩ ስለ ዝኸበደኒ ብኣጋ ኽውስን ተጸገምኩ። በቲ ኣብ ዖና ዘጋጠመ ኩነታት ዕጫ ፋጥማ ጓለይ ዘጋጠሞም ዘኽታማት ህፃናት እውን ብኸምዚ ንዓይ ዝሓተቱኒ ኣገባብ ጸዓዱ ንኽዕብይዎም ክወስድዎም ምዕዘብ ነይረ። ኣብ ከምዚ ዓይነት ወጥሪ ከለኹ ግን እታ ሎምስ ድሓንያ
ሕሽዋ እዩ ዝበልኩ ሃፃን ጓለይ ዝለዓለ ሕክምና ከም ዘድልያ ተነግረኒ ለካ ኣብ እዋን ትልቂት ልበይ ጠፊኡኒ ዘስተውዓል ኩሉ ነገር ነይሩ እዩ ታውፃት ሓሚማ ኢለ ዘምጻኽዋ ቆልዓ ኣብ ውሽጣ ኣካላታ ስኩጆ ኣለዋ ዝብል ዘይተጸበኽዎ መርድእ በቶም ሓካይም ተነግረኒ ንሕክምና ንኣልማንያ ጀርመን ተዘይወሲድካ እያ ንዳሕራይ ሳዕቤን ክህልዎ እዩ ምስ በሉኒ ገንዘብ ይኹን ዓቕሚ ከም ዘይብለይ ኣምሪረ ገለጽክሎም ኣይጸናሕናን ሓደ ሓበሻ ዝርከቦም ክልተ ሰብኣይን ሰበይትን ጸዓዱ ናባይ መጺኦም ንሕና እኳ ወዲእና ደሊና ነርና ነዛ ጓልካ ምስ ረኣናያ ግን ፈቲናያ እሞ ፈሪምካ ትበና እንተ ደኣ ኾንካ ኣብ ዓድና ጀርመን ኣሓኪምና ንዕብያ ነምህራኻ ክሳብ ጓል 16 ዓመት ተኣክል እውን ምሳና ትጸንሕ ኣብ መንጎ ኸዓ መጺኣት ርኤካ ምስ በሉኒ ኣማራጺ ኣይነበረንን ኣብ ቤት ፍርዲ ኣውራጃ ሓማሴን ከይድና ተፈራረምና ሽዑ እሞ ናብ ዓድኹም ክትብገሱ ከለኹም ጓለይ ከፋኑ ጸውዑኒ ኢኹም ኢለ ናይ ከረን ኣድራሻ ይሃብክዎም ንፋጥማ ጓለይ እናነባዕኩ ሲዒመ ኸዓ ተፋንኽዎም ኣመቶም ዝተረፉ ደቀይ ክገብር ከረን ቀኔ ድሕሪ ገለ ሰሙን ተተመለስኩ ግን ነታ ውፃእ መዓት ጓለይ ብግቡእ ከይተፋነኽዋ ከይዳ ጸኒሓትኒ ድሕሪ ዓመት ስእልን ኣድራሻን ዝሓዘ መልእኽቲ መጻኒ ሓጎሰይ ጥርዚ በጽሐ እቶም ውላድ ኣብይዎም ንጓለይ ክዕብዩ ዝወሰድዋ ጸዓዱ ጓለይ ርሒሳቶም ኣብ ዓመት ጓልካ ሓደ ወዲ ወሊድና ጓልካ ርሒሳትና ማርያ ፋጥማ ኢልናያ ጓልካ ብርኽትያ ክብሉ ጽሓፉለይ ሙሉእ ኣድራሻ ናይቶም ጸዓዱ እቲ ወኪል ኮይኑ ዘራኽበና ኣብርሃም ወልዲ እዩ ሒዝዎ ዝነበረ ኣብ ኣስመራ ዝቕመጥ ዝነበረ ሱሌማን ሓወይ እውን ቅዳሕ ናይቲ ኣድራሻ ተቐቢልዎ ነበረ ኮይኑ ግን ሱሌማን ሓወይ ሃንደበት ተኣሲሩ ድሕሪ 3 ዓመት ምስ ወፀየ ብዛዕባ ጓለይን ኣድራሻኣን ዝሓተትኮ በቲ ዘጋጠሞ ማእሰርቲ ነታ ኣድራሻ ብኣጋ ክረኽቦ ኣይከኣለን በቃ ጠፊኡ እቲ እዋን ደርግ ንስርዓት ሃይለ ስላሴ ዓልዩ ናብ ስልጣን ዝመጸሉ እዋን እዩ ዝነበረ ኣነን ሱሌማን ሓወይን ብዛዕባ ዳሃይ ጓልና ክንሓትት ኣድራሻ ክበናን ነቲ ኣስመራ ዝቕመጥ ዝነበረ ኣቦይ ኣብርሃም ወልዱ እንተኸድናዮ ተስፋ ዘቑርጽ ኩነታት ጸንሐና ሃለዋት ኣብርሃም ኣብ ካምቦኒን ተሓተትና ጦር ይደልዩ ካለዉ ምስ በልዎ ሃዲሙ እዩ ኣይትረኽብዎን ኢኹም ዝብል መልሲ ተዋሃበና ኣብርሃም ብሱዳን ገይሩ መጀመርታ ናብ ጅዳ ጸኒሑውን ናብ ኣሜሪካ ከም ዝሰገረ ሰማዕና ናብታ በስመራ ዝነበረ ሰበይቱ ኸይደ ንበዓል ቤትኪ መሐመድ ኑር በጃኽ ኣድራሻ ጓለይ ሃበኒ ኢሉካ በልለይ ኢለ ብቴሌፎን ክትነግረለይ ለመንክዎ ኣዝያ ጥዒት ሰብ ኮይና ጸንሐትኒ ደጋጊማ ደው ኢላ ከም ዝነገረቶ ንሱ ግን ከም ዘጽቀጠ ገለጸትለይ ሓደ መዓልቲ እውን ባዕለይ ደብዳቤ ኣጽሒፈ ብኣድራሹ ገይረ ናብ ጅዳ ሰዲደሉ ነይረ መልሲ ግን ክረክብ ኣይከኣልኩን ብኸምዚ እኒኹ ብሎሚ ጽባሕ ጓለይ ክርኢ እናተሃንጠኹ ዓመታት ይሓልፍ ኣሎ ነኹልካ ገጽ ጓለይ ብሓይሊ ረቢ ክርኢ ተስፋ ከይቆረጽኩ ብትዕግስቲ ይጽበ እዚ ኤሪትሪያን ሚድያ ኔትወርክ እዮም